مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. ابو، هاڻي جي مان توکان جدا ٿيان نه ته مون کي جوتا هڻي پاڻ سان جوڙي رکجانء. ابو، جي بمبو. هاڻي پنهنجو جوڙ مضبوط ٿيندو. اهڙو مضبوط ٿيندو، اهڙو ته مضبوط ٿيندو جو ڪو به ڪافر اسان جي جوڙ کي جدا نه ڪري سگهندو. تون وڃي پاولي کي ٻه گرهه ماني جا کاراء. امان اٽڪل سان بسڪوٽ ۽ فروٽ کارائي ٿو مانس. بس امان، تنهنجي ڀيڻ به منهنجي لاء عذاب ڪري ڇڏيو آ. موالي کان سوا سريس به ڪانه ٿي ۽ جهيڙي کان مڙي به ڪانه ٿي. ڳالهه ٻڌ، ڀلا اهڙو ڪو ملان سجهئي جيڪو صفا ياڙي ڪاپ هجي. ڇو ادا؟ پنهنجي ڪا جنازه نماز پڙهائڻي ٿي ڇا؟ تعويذ لکرائيندس. قضيي جي لاء؟ نه نه، انهي مٺل جي لاء لکرائيندس. مون کي خبر ڪانه ٿي پئي ته مان ان جو ويڳو پيء آهيان يا سڳي ماء آهيانس. ويڳو پيء صحيح آ. سڳي ماء هجين ها مٺل جي ته پيرون پيٽيء کي ڪيئن برداشت ڪرين ها. بابا مون توکي ڪيترا دفعا ڇليو ته لالي جي سامهون اها ڳالهه نه ڪجانء. هاڻ منهنجي لاء تو گهر ۾ ويل ڪري ڇڏيو آ. مون ويل ڪري ڇڏيو مين. ها ڳالهه ٻڌ پٽ تون اهو مشڪرن جي ڳوٺ کي منهن ڏئي ٿو وڃين باقي اها جيڪي لالي آهي انهي اڳيان ته ڪو ٿي ٿو وڃين ريورس ۾. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.